فأرادني زوفا فقلت له أعوذك بالله يا أبتاه من الزوف فقال يا فاطمة ائتيني بالكساء اليماني فغطيني به فأتيته بالكساء اليماني فغطيته به وصرت أنظر إليه وإذا وجهه يتلألأ كأنه البدر في ليلة تمامه وكماله اللهم صل على محمد وعلى محمد فما كانت إلا ساعة إذا بولدي يا الحسن قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت وعليك السلام يا قرة عيني وثمرة فؤادي فقال يا أمه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جد رسول الله فقلت نعم إن جدك تحت الكساء فأقبل الحسن نحو الكساء وقال السلام عليك يا جده يا رسول الله أتأذن لي أن أدخل معك تحت الكساء فقال وعليك السلام يا والدي ويا صاحب حوزك قد أذنت لك فدخل معه تحت الكساء فما كانت إلا ساعة إذا بولدي الحسين قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت وعليك السلام يا والدي ويا قرة عيني وثمرة فؤادي فقال لي يا أمه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جد رسول الله صلى الله عليه وآله فقلت نعم إن جدك وحاك تحت الكساء فأدنى الحسين نحو الكساء وقال السلام عليك يا جده السلام عليك يا من اختاره له أتأذن لي أن أكون معكما تحت الكساء فقال وعليك السلام يا والدي ويا شافع أمتي قد أذنت لك فدخل معكما تحت الكساء فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب وقال السلام عليك يا بنت رسول الله فقلت وعليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين فقال يا فاطمة إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة أخي وابن أمي رسول الله فقلت نعم ها هو مع والديك تحت الكساء فأقبل علي نحو الكساء وقال السلام عليك يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء فقال له وعليك السلام يا أخي ويا وصي وخليفتي صاحب اللواء قد أذنت لك فدخل علي تحت الكساء ثم أتيت نحو الكساء وقلت السلام عليك يا أبا يا رسول الله يتأذن لي أن أكون معكم تحت الكساء وقال وعليك السلام يا بنتي ويا بزعتي قد أذنت لك فدخلت تحت الكساء فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ برسول الله بطرفي الكساء ووضع بيده اليمنى إلى السماء وقال لهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وخامتي لحمي ودمهم دمي يؤلموني ما يؤلمهم ويحزنوني ما يحزنهم أنا حرب لمن حاربهم وسلم لمن سالمهم عدو لمن أداهم ومحب لمن أحبهم إنهم مني وأنا منهم فاجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم وأذهب عنهم الرجس وطهرهم تطهيرا اللهم صل على محمد وآل محمد فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان السماوات إني ما خلقت سماء مبنيات ولا أرض مرخيات ولا قمر منيرا ولا شمس مضيئات ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء فقال الأمين جبرائيل يا ربي ومن تحت الكساء فقال عز وجل هم أهل بيت النبوة معدن الرسالة هم فاطمة وأبوها وبالوها وبنوها قال جبرائيل يا ربي أتأذن لي أن أخبط إلى الأرض لأكون معهم سادسا فقال الله نعم قد أذنت لك فهبط الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله العلي الأعلى يقرئك السلام ويخصك بالتحيات والإكرام ويقول لك وعزتي وجلال إني ما خلقت سماء مبنيات ولا أرض مدخيات ولا قمر منيرة ولا الشمس مضيئات ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا لأجلكم محبتكم وقد أذن لي أن أدخل معكم فخل تزانوا لي يا رسول الله فقال رسول الله عليك السلام يا أمين وحي الله إنه نام قد أذنت لك فدخل جبرائيل معنا تحت الكساء فقال لأبي إن الله قد أوحى عليكم يقول إنما يريد الله
لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہم صلی علی محمد محمد فقال علی لأبی یا رسول اللہ اخبرنی ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند اللہ فقال النبی والذی بعثنی بالحق نبیا واصطفانی برسالة نجیا ما ذکر خبرنا هذا فی مخفل من محافل اہل الارض وفیہ جمع شیعات ومحبین الا ونزلات علیہم الرحمت وخفت بہم الملائکات واستغفرت لهم إلى أن يتفرقوا فقال لي إذن والله فزنا وفاز شيعات من رب الكعبة فقال النبي ثاني يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني برسالة نجيا ما ذكر خبرنا هذا في مخفل من محافل أهل الأرض وفيه جمع شيعات ومحبنا وفيه مخموم إلا وفرج الله همه ولا مغموم إلا وكشف الله غمه ولا طالب حاجة إلا وقضى الله حاجته فقال علي إذا والله فزنا وسودنا وكذلك شيعاتنا فازوا سودوا في الدنيا والآخرة ورب الكعبة اللهم صل على محمد وعلى محمد. سید شناور عباس تو ہے فرش آواز بلند صلوات. بسم اللہ الرحمن الرحیم. الہی یعظم البلاء وباری الخفاء وانکشف الغطاء وانقطع الرجاء وزکاة الارض ومنعت السماء وانت المستعان وعليك المشتكى وعليك المعول في الشتاء والرخاء اللهم صل على محمد وعلى محمد أولي الأمر الذين فرضت علينا طاعتهم فربطنا بذلك منزلتهم ففارجنا بحقهم فرجا عاجلا قريبا أخو أقرب يا محمد يا علي يا علي يا محمد اكفياني فانكما كافيا وانصراني فانكما ناصرا يا مولانا يا صاحب الزمان الخوص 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 أدركني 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 السات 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 الأجل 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 يا أرحم الراحمين بحق محمد وآله الطاهرين صلوات. باہر کھڑے ہوئے مومنین سے گزارش ہے کہ اندر تشریف لے آئیں. قبلہ صاحب اگر فرش عزا پہ جگہ نہ ہو تو مومنین بیٹھ سکتے ہیں صوفے پہ پیچھے. یہ سوال برائے مہربانی پیچھے بیٹھے ہوئے مومنین ذرا صوفوں پہ تشریف رکھیں تاکہ باہر سے آنے والے مومنین کے لیے جگہ بن جائے. بآواز بلند صلوات پڑھیے. کروں کیوں نہ حمد و ثنا اس خدا کی کروں کیوں نہ حمد و ثنا اس خدا کی کرم کی ہے جس نے بڑی انتہا کی. کروں کیوں نہ حمد و ثنا اس خدا کی کرم کی ہے جس نے بڑی انتہا کی. کیا درگزر میری ہر ایک خطا کو کیا درگزر میری ہر ایک خطا کو. زمانے کی مجھ کو ہے ہر شے عطا کی زمانے کی مجھ کو ہے ہر شے عطا کی. مجھے آس بخشش کی تجھ سے ہے مولا مجھے آس بخشش کی تجھ سے ہے مولا. رحم کرنا عادت ہے میرے خدا کی رحم کرنا عادت ہے میرے خدا کی. میں کرتا رہوں گا صدا شکر مولا میں کرتا رہوں گا صدا شکر مولا. میری زندگی نے بھی جب تک وفا کی. اس کے ساتھ ہی میں دعوت ممبر دیتا ہوں سید ذکی رضا صاحب کو کہ وہاں اور صلوات و سلام بیان کریں. بآواز بلند صلوات. بارے دیگر صلوات. شہنشاہ ولایت کی شان میں صرف 2 مصرے. شہنشاہ زمانے میں آئے ہزاروں شہنشاہ زمانے میں آئے ہزاروں
مسجد شہادت کسی کو بھی ایسی فضیلت نہیں ہے محبت پکاری ذرا شان دیکھو وفا کہہ رہی ہے وفادار دیکھو محبت پکاری ذرا شان دیکھو وفا کہہ رہی ہے وفادار دیکھو محمد کے بستر پہ شب بھر وہ سویا محمد کے بستر پہ شب بھر وہ سویا جسے کوئی سونے کی عادت نہیں ہے ہمارے دیگر صلوات اب شہنشاہ وفا کا ذکر عباس میرے لب پہ اگر آتا ہے اس میں زہرا کی دعاؤں کا اثر آتا ہے ذکر عباس میرے لب پہ اگر آتا ہے دور سے دیکھتے رہتے ہیں جو غازی کا علم دور سے دیکھتے رہتے ہیں جو غازی کا علم پاس آتے نہیں اب تک انہیں ڈر آتا ہے ذکر عباس میرے لب پہ اگر آتا ہے اور اب بھی جھک جاؤ میرے عباس کے پرچم کے تلے شام کو صبح کا بھولا بھی تو گھر آتا ہے ذکر عباس میرے لب پہ اگر آتا ہے زائرین کے لیے کربلا روزہ عباس پہ پہلے جانا گھر محل بھی ہو تو آغاز میں در آتا ہے ذکر عباس میرے لب پہ اگر آتا ہے اور شام کی فوج کو یہ بات معلوم نہ تھی اس کو بے ہاتھ بھی لڑنے کا ہنر آتا ہے ذکر عباس میرے لب پہ اگر آتا ہے کہ جب کبھی روزہ عباس سے گزرا بادل جب کبھی روزہ عباس سے گزرا بادل پھر گرجتا ہی نہیں چپ چاپ گزر جاتا ہے ذکر عباس میرے لب پہ اگر آتا ہے او کٹ گئے ہاتھ مگر شیر کا غصہ نہ گیا کٹ گئے ہاتھ مگر شیر کا غصہ نہ گیا زخم کھا کر بھی وہ کرار نظر آتا ہے ذکر عباس میرے لب پہ اگر آتا ہے صلوات پڑھ حاضری لگانے کی خاطر ایک مصرع مصائب زینب و کلثوم کے باندھی گئیں جب رسیاں کر گئے غشیابدی رونے لگی سب بیبیاں شمر کے چابک سے زین العابدین کے ساتھ ساتھ
बुलंद सलावत। ਉਹ ਨਹੀਂ ਤੇ ਇਹ ਦੋ ਇੱਕ ਘੰਟਾ ਅਸੀਂ ਇੱਥੇ ਬੈਠੇ ਤੇ ਅਸੀਂ ਘਰ ਜਾਣ ਜੋਗੇ ਨਹੀਂ ਰਹਿਣ ਲੱਗੇ। ਈਡੀ ਆਵਾਜ਼ ਹੋ ਗਈ ਹੈ, ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਸੁਣਾਈ ਦਿੰਦੀ ਹੋਊਗੀ।
بار بواز بلند صلوات. اللهم صل على محمد وآل محمد. اہل بیت کی اسیری کے حوالے سے ایک پنجابی کلام اس کے چند گانے. ہائے رل گئیاں ہائے رل گئیاں ہائے رل گئیاں ہائے رل گئیاں دھیاں بطول دیاں شام ہو